ڦرڙين جو علاج مفت ۾، ڦٽن ڦرڙين جو علاج مفت ۾. ابا ڦٽن ڦرڙين جو علاج مفت ۾ بابا. نه کپي نه کپي نه کپي نه کپي. ڊاڪٽر آغا جان ڦٽن ڦرڙين جو علاج مفت ۾. نه نه نه. اچي ويو ڊاڪٽر آغا جان ڦٽن ڦرڙين جو علاج مفت ۾، ڦٽن ڦرڙين جو علاج مفت ۾. اسان جي ابي جو علاج ڪندو وا. اڙي بابا مان آيو ئي توهان جي ابي جو علاج ڪرڻ آ نه ٻيو تڏهن ڇا. اچو هلو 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 اڳ ۾ ٿي پاسي ڪران ٻار ٻار اٿي. نه نه مان ڪوئي ڪونهي. هلو هلو هلو. ها بابا ڦٽن ڦرڙين جو علاج مفت ۾، ڦٽن اچو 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 ڊاڪٽر صاحب اچو. آغا جان ڊاڪٽر آغا جان ڦٽن ڦرڙين جو علاج مفت ۾ بابا مفت ۾. ڊاڪٽر هي ابو سمي پيو. وڏا ڌڪ لڳا اٿس ڇا ٿيو آ؟ ڌڪ لڳل آ ڊاڪٽر صاحب. چوري ٻوري تي ويو ڇا ڪاڏي؟ خبر ناهي ڊاڪٽر الائي ڪير آيو جو ڌڪ هڻي ويو اٿس. ڌڪ هڻي بابا پوليس ڪيس ته ناهي؟ نه نه پوليس وارو ڪيس آ نه ويا ناهيون اسان هوڏي. پڪي ڳالهه آ نه؟ پڪي پڪي. هاڻ تون هيئن ڪر سڌو وڃ منهنجي ڪلينڪ ڊاڪٽر آفاق ويٺو اٿئي ان کي چئو بينڊيج به ڏي ۽ ڪپهه به ڏي ٺيڪ آ هي جلدي کڻي منٽ موٽ منٽ ڪر هل هل. ابا هي ڊاڪٽر هي آندو ابا. ڊاڪٽر تڪليف ڪونه ڏيو. ڏسان ٿو وڏو ڀڳل ته نه ٿس تڪليف ڏيان ٿو. سنڀو سنڀو سنڀو. ڀڳوان کي ته وڏا ڌڪ لڳل آهن. ڊاڪٽر به الائي ڪير ڌڪ هڻي ويو اٿس هاڻي مهرباني ڪري مان جيستائين هن کي سوئي هڻان ٺيڪ آ. مان کي ته نظر به نٿي پوي ڊاڪٽر ڪاٿو آندو ٿي. مان جيستائين هن کي سوئي هڻان ٿو پيو هيڏي مطلب سمجهه مان هن کي سوئي هڻان ٿو ڀائي تون ميڊيڪل اسٽور تي ٺيڪ آ ميڊيڪل اسٽور تي وٺي اچ ان کي مون سان فون تي ڳالهاء. ٺيڪ آ بابا ڊاڪٽر. ڊاڪٽر خدا جي مار پوي جنگ ڀڃي ٿو. او نڀاڳا ملا ملا ڪاڏي ويو ابا. ڪاري پاڙي جي رقم گهڻي آ؟ پاڙي وارو وري دوا ٿو وٺين. گهڻي آ رقم ٻڌاء جلدي ۾. جلدي ٻڌاء. جلدي ٻڌاء. هيڏي هيڏي مٿي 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 ٻڌاء. جلدي ٻڌاء. هڪڙو منٽ بابا تون گوري کاوان گوري کاوان. مان گوري کارائيندم. زهر کارائيندم مان. جلدي ٻڌاء. مان ڪهڙو ڏوهه ڪيو آهي بابا تنهنجو؟ ها ٻڌاء. ڪاري پاٽي جي رقم گهڻي آهي؟ مان ڪهڙو ڏوهه ڪيو ٻڌاء. ڪاري پاٽي جي رقم گهڻي آهي؟ پٽڪن پٽڪن ۾ پئسا لڪائيندا آهن. هڪ، ٻه، ٽي، چار، 20 ٻيا به ڪڍيامانس. 40 وٺڻ ايندومانء. او ڊاڪٽر ڪاڏي ويو؟ ها ڊاڪٽر ڊاڪٽر ڪاڏي ويو؟ ڪهڙا هو؟ ڊاڪٽر ڪاڏي ويو اسان جي تنهنجو علاج؟ ڊاڪٽر ابا؟ ها. بي ابا ڏسان ٿو. هيڏي هيڏي توهان مانکي ڊاڪٽر کان وٺي آيا آهيو يا مانکي پڌر کڻڻ جي لاء ها ها او بابا اسان ته ڊاڪٽر کي وٺي آياسين. خدا جي ٻار پوي. اسان ڊاڪٽر کي وٺي آياسين. اڙي ڊاڪٽر نه هيو اهو پاڏي وارو هيو پاڏي وارو.